وعليكم السلام ورحمة الله وبركاته. حياكم الله. الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. جی واجہ، اعتکاف ءَ اگاں جنیں آدم آئی وتی خاصیں بیماری اتکاں، آئی لازم در بیتیں، لازم در بیتیں، پرچے کہ مسیت ءَ اور مسیت ءَ اعتکاف وقت ءَ بھی پاک بہ بی۔ جنیں آدم اے ٹیم ءَ کہ ناپاک بی، آئی اعتکاف ہلاس ایں اور ہرچی کہ آئی بیتگ، آئی ہم اجر و ثواب اللہ تعالی جل جلالہ دنت۔ اور پدا آئی اشی قضائی پر نیست ایں، اگر ہمیں اعتکاف ایں دگہ فرضی و وت سرا نہ کتگی، نذری و قولی نہ ایں، دگہ فرضی وت سرا نہ کتگی، گڑا اے اعتکاف کہ مردم نندیت، اے سنت ایں۔ اے سنت ایں، رشتہ اجماع علماءانی۔ ابن منذر اجماع نقل کتا کہ اعتکاف سنت ایں۔ تو لہذا اگر آ وقتی کہ آئی ماہواری اتکاں، آئی سرشود اتکاں، آ در بیتیں اور پدا آئی سرا لازم نہیں کہ آ پدا واپس آئی قضائی بکنت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.